انچو کہ شما درست سرپد ئے، گوستگیں روچ ءَ منی یک ریکارڈنگ شنگ کنگ بیتا۔ یک عجیب قصہ ئے، یک من نزاناں من گپ بجناں بھی ملامتاں، گپ بجناں بھی ملامتاں۔ بلے باید ہمشیں، باید مردم چو مکناں۔ مردم وتی فنکاراں دوست داراں، وتی آرٹسٹاں دوست داراں۔ اگاں آرٹسٹ ءَ تو مہر دات نہ کنے، آئی واسطہ چات جنگ ءِ کوشش باید ما شما مکنیں۔ ہر انسان ءَ آزادی حاصل ایں، وتی زندگی ءَ چون گوازینی، کئی گوما گوازینی، کئی شعر ءَ گوشی، کئی شعر ءَ نہ گوشی، کئی پروگرام ءَ جاں، کئی پروگرام ءَ نہ جاں۔ ہر انسان ءَ آزادی حاصل ایں۔ منی ہیال ءَ ما ہوں ہمے وڑ آزاد ایں۔ نی من حیران آں، من آ مردمے ءَ فون کتگ کہ مئے کرکٹ ءِ گانا استیں، گانا ءَ بجاں۔ اے و صاف ظاہریں گپے، گوادر ءَ چہ در بیائے کراچی ءَ تک سر بہ بئے، تئی 8، 10 ہزار روپیہ خرچہ و لازم بی۔ گڑا ما اشاں گوشت کہ شمئے گانا ءَ ما ریکارڈ کناں، کم سے کم 50 ہزار روپیہ خرچہ و کئیت ایں، کراچی ءَ برو ریکارڈنگ بکن، سازندہ لوٹائیں، اسٹوڈیو ءِ خرچہ، اے و استاں۔ تئی گنجائش نہ تو مکن گڑا۔ من وتی گنجائش ءِ مطابق ترا گوں، من ترا انچو پیسہ گراں، تئی کہ گنجائش ءَ مشکل نہیں تو من وترا فون و نہ کتا، فون نہ گوشتا کہ بیا چو سال 22، 20 ٹورنامنٹ چلی، نہیں 20 ٹورنامنٹانی واسطہ بہتریں گانا بھی۔ ٹورنامنٹ گوں ادب ءَ، گوں ثقافت ءَ، گوں موسیقی ءَ ہچ وڑیں دست دعوی نہیں۔ من حیران آں، اے مردم کدی مئے باجے ءَ گرن دور دیاں، کدی مئے وائس ءَ گرن وڑ شنگ کناں۔ اگاں من دلپروش بہ باں، گڑا اشی ذمہ دار کئے؟ باید چو مہ بی۔ چونیں ازم دوست دارگی، ہرچ وڑیں آرٹے بہ بی، ہرچ وڑیں ازمے بہ بی، ازما دوست بدار۔ اگاں تو دگہ کارے کت نہ کنے، مہر بدے، وتی پنکار ءَ مہر بدے۔ من نہ گوشاں من پنکارے آں، من اوڑی گلوکارے آں، من چو گون آں گون وتی ٹائم پاس۔ بلے من حیران آں، مردم چیا چو کناں مئے گوما۔ اللہ ہر کسا ہدایت بدنت، اللہ ہر کسا عزت بدنت۔ اور اللہ پاک کہ یک مردمے عزت داں، گڑا دیم والا مردم ہرچی بکن۔ یک مردمے کہ اللہ عزت داتا، آئی بندہ بگندے ہچ کت مکن۔ باید قوم چو مکن۔ نی اے بندہ من گوشگ ءَ اتاں کہ گریوگائیں منی ارواہ گوں ہمے نیمون ءَ، بس منی راج ترا وانگ ءُ زانگ لوٹی۔ گال انت کہ گپتار باں، گپتار باں کردار۔ ہر آرٹسٹ محنت کنتے دیما کہتے ہیں۔ من یاد ہے من آ ٹیم با سکگ ءِ دوران، اگر من انگا بھی سکگ ءَ آں۔ آ ٹیم با کہ من سکگ ءَ بیتگ، من یک پنجابی دکان، گودے دکان کار کتا جنت بازار۔ ماہے 500 روپیہ منی تنخواہ بیتا اور روچے 20 روپیہ منی پگار بیتا۔ 3 ماہ تنخواہ من وتی ایر کتا 1500 روپیہ، 1500 روپیہ من ایر کتا۔ وتی واسطہ کسانی کیبورڈ زرتا وتی سکگ ءِ واسطہ کہ من وتی فن ءَ، وتی ازم ءَ دیما ببراں۔ باید قوم اے وڑیں کار مکاں اور وتی فنکاراں حوصلہ بھی دیاں، من نوشاں، منا حوصلہ بھی دیاں، آرٹ ءَ حوصلہ بھی دیاں، ازم ءَ حوصلہ بھی دیاں، کردار ءَ حوصلہ بھی دیاں۔ اللہ ہر کسا عزت بدنت۔